سلاف حوالان هیوید که من همید باش بن گلی حوالان من دوید چند بزانین اکاب دموال سر چاته ویم بی که چاته که شن بیزین تازه آدی چه کرنه یعنی نسبه که کم تایبت کرد چاته که گله که خوشه و بوان کسان که اوین پتر دمی خود سر کمپیوترید بورین تایبت جی بوان کرده که اوین جدر وی والاتی پتر پیتویه چند نه کو لدف چند کرده کابرینه نیانجی چو برای کافایز بود کی بود پالتا کی بود هر چاته که دیه بود اف چاته جی کشمانانه کو کرد گله کلی سوی من هکر هر حوالا جی قصابی چاتیب کرده چند بیزانینه که وکی بیجن معلومات دلدف کن بن تایبت لسر کردستانه راشا کردستانه که چاستی داده گلی اولا ناویوی ویم بیه که دی چاوا داولود کنو و شولیوی چیه دی چاوا کارینن گوگلی صفحه انترنتی و کت هر پروگرام اگه دفعه دانوتت که دی چی گوگلی و که نویسی روم بی اول ناوی گلی اولا هر کسی که به داولود او ناوی بین الویجی نویسی کدا دیار بکت باش ویم بی بله winbib.com ده کلیک ده مبتدا بدیان میسی دانلود که چه هر پروگرامی که دانلود که پروگرامی که نورمال تا بجی سرشاشه دیویجی و سا چکه دانلود دلیلی ده متا دانلود کرد دی خواه گیری حتی فول ببید یانجی ده متا به سرشاشه و گر پروگرامی که متا به سرشاشه اف علامتا دیت کو اوه یای پروگرامی دی کلیک کرد سر دمتا کلیک کرد دی خواه گیره حتی غبر اوه بر دمتا بر که دست پی که تا چناف نینه چنگی تا او پروگرام شنیه چه کلی دی ایوره بن فورگیت پاسپورت ها فورگیت پاسپورت دمتا پاسپورت خواهش بیرد که تا چیب چه بیره دی پاسپورت خواه زوره گره بن فورگیت پاسپورت ها دیلی دی تو ناوه که نیچه که چونکه اگر تناف نه بتونه شه داخل ببین الویر فورس نیم ناوه تا یعولی تو چه هر ناوه که بین شرطوی نکوی لناوه تا درست بود که محمد که خجوب که فاطو هر ناوه که تدوید نرگز هر ناوه که تدوید تو شه بخواه درست بکه بونمونه دیکین کرد الویر کردیش والفيري دي لما تكليك البيجتا تو ظلامي ينجني بيقولون ظلام نيت نيم نوفيتاي بروغرامي او نوفيتو داخلي كوچكات بيانجورات بغرفة ديوي چيگي كردستان ناو جيش 4 بيتا نا كمتر نا چيكين دوي زيادة تر بد يعني 5 بد 6 بد و او ناوي هبت تو بروغرامي دا تو نشي چيكي دوي تو ناوي كي دي بخواه چيكي و کسی نبود جبر کدا کس ناوه کسی کپی نکن ناوه که دی چه که کردستان من مثلا الویره جی پاسپورتی هر پاسپورتی داده تو دیدی الویره کاتولکیش والاتیه تو چه غیر والات جی بدی مثلا دی تو والات خواه بدی کاتولکی و دیجی باشتره الویره ایمیلی جدی سان تو چه هر ایمیل کی بدی بس اگر تو ایمیل خواه بدیه کوتا پاسپورتی و ایمیلی هبت بوده باشتره کجا که تو کودی خوب بدل که اونجی تجویر کرده هر دو کاری ایمیل نفسی که دال ویری کاتو چند ساله 21 22 25 3 هر چند سال به ویری بسیارش داد کرد بسیاره و یا انسوریه که دم تو پاسپورت خواهش بیدت که دلت ایمیل خوب گورنه دی دافازا انسوریش ده که تو شهر نوگی چی کی کردستان کی زاخو کی دهود هر نوع وقتی چیکی دمتا نوع خواهد چی کرد رگستر لیدی من نوع های پتوینا کتم لیدیم بس اوه هست نوع زاخو منیده دای اوه هم دی کود خواهد دین هرچند که نوع چار پیت نوع چیکن بله بس پیگاه پروگرام مساتی من اتدا کار کری جبروی چنده کو ادمین سوپر ادمین سور او دشت دستکاری پروگرامی داره دلویره گلی حوالان یعنی سی اد فرند تو چی حواله که دفعه خزم بکه اد بکه الویره چات روم دمی تو چات روم لیده جورتین
هل بروم کو او کو هاری کاریا خلکیت که دویت مشکله که بد آریشه که بد تو دشه دفون و دو آریشه جارا سر کرد ویری وشکین کردی کال کی بنا آیا ده آسیا ده کلیکی ده کردستان یا نویسی کردستان دمه تو کردستان کلیکت که گوش کا کردستانه حتی نو که اف کوشکت تنی آتی و که نجبر که پروگرام نیا اف حوالت نیتی داد تنی قصابی کوشکت کن چند حواله که این کوشکانی و کومک و خشک و برانم بار که هر کسی که قصابی که بگو ماندی چند مفاقی بخشوان ورگیرد و کوچک تنی نه بابتانه بلکه یا سترانانه یا هر جوره بابتین همه رنگن گلی اولا کادی چه وابی کارینه دم تو داخلی جورید بی امنو که داخل بی دم تو ناوی زاخوی داخل بیم که اوجی ناوی منه دلویری اگه در به دستی خوابلین که تدوی تو مایکی بگیرید چه لود این مایک دلویری جیتی که ساد بیجا وانتشتای نمی آزان پیتوینا که دلویری اگه در به حوالا که تسر خطی بید تو اینوایت بکی جوری آنجی تو داخواست بکی دفع ویری دیلی دی نوکه چر سر خطی نینال دفمه دهیلی اوشی کامیره اوشی کا دیساب زبرینه و نوید کوچ کا بله اوچو ویری گلی اولان پروگرام کادو دی چوا مثلا لیستا نوی خواه گیره نوید کسی که ایس آجاتب کرد دمه دوستید تو چیه بی اوا سور که اوا دی پیمه تا ایدگرتنه کوتا ناید گرتنی ببورن او تید کو توی مجیله دمی حوالا ببینید اول برناوید تا بزان توی مجیله چه بیس آجاتا نکرد الویری اگر تدوید تو لیستا خواه بگیره گلی اولان دیگه هم کوتا پشتی دبوه بیشن اول دیواره که کسی نابین توی سرخطی یعنی اگر تو سرخطی به تو شید یا کسی که جباغ بی کسی نزانه توی سرخطی بله ده private setting دم تو private setting ده الویره تو چه حوالا یکی تا بلوک کرد به تو دویرش بلوکی بینه داره راگمور یانجی اگر تا تو لیستان نابی خواه بگیره الویره دوی مورکه که کس نشید ایس آجاتب کرد تونی او کس اونتل دفعه اد کریم اگر چه کسی دی نشید ایس آجاتب کرد آنجی کو بید پیمه ده او جی چو گنی اوار پروگرام بلکی گریدای نبتنی بکردا و پروگرامه که عالمیه و کرد و عرب و ترک و همو جورین قومیتی بکید بجنتین بی بابدا کده بس بارا پتر کرد گلتین و اگر تا مشکله که بود و کیم گوتیده چی حل بروم نو که ما حل با کردی و نکره چند روزه که دی انشاءالله دی کردیش حل بجی وکین مجاری آده اینه کرد بله ابرو که خدا هست که دی وکین اون دو سه روزه که دی حل کردی و هر اوله که مشکله که بودشین ویره سردان آمد که تو هبیا منه و کوین همی بردوام برکو مبس بی او کو تایبت بوام کرداوینش در وی والاتی بین مفاکی بخواشه برکل یانجی گله کسی تینید کم پیدا یانجی گله کسی تینید مال داد بیزار بن ادوین سردان چند حواله کب کن دو صحبت هم خوش بگومان جورا کردستان یانجی بجین کوشکا کردستان او حوال قصد کنه حتی نو که برزیل چه کسی که نایت کرن هر کسی که بیتو رو یه برزیل که جیوی دویره دانینه بتنی بوان کسانه که اوین رزیل خواه بگیرن نه که اوین رزیل حوالا بگیرن باشه گلی اولا گلکس باز بو هیویا منه بکو من چند زانین اگه دابن ورد سروی چاطی دوباره گریز و سلاوین برای و زاخوی دمکی خوش باید خوازم سر چاقن